منی برات عزیز شپ ءِ 3 بجہ میناز بلودہ ءَ چست کنگ بوتگ۔ وتی آئی 8 ماہ پورہ ایں داتن کلام۔ ما بلیدہ چہ تربت ءَ یک لوگ مارچے کرتگ، زیات کنگ نہ وت ما ادا نشتگ۔ من گار و بیگواہیں جان محمد بلوچ ءِ زاگ۔ منی پت 2013 ءِ 13 مارچ ءَ بلیدہ ءَ نادرا آپس ءِ دپا چہ چست کنگ بوتگ۔ چہ روچ ءِ مرچی آرا 12 سال انت کہ آ مئے کرا آرگ نہ بوتگ۔ ما چہ ریاست ءَ ہمے دستبندی ءَ کناں کہ اگاں شما چیزے کتا یا کہ شمئے کرا ایں، ما شمئے کرا جواب لوٹاں۔ ما لوٹاں شما مارا جواب بدے کہ مئے پت کجا ایں، است ایں، نیست ایں۔ ما اے چیز ءَ چہ دلجم بباں، ما بزاناں کہ کجا ایں۔ من نورجان، بندیگیں محسن عارف ءِ گوہار۔ منی برات 15 جون 2023 ءَ بلیدہ ءِ دکان ءَ چست کنگ بوتگ۔ مرچی سال پورہ ایں کہ آ بند انت۔ ما درستیں ادارہانی کرا شتگاں، مئے گپ گوش دارگ نہ بوتگ۔ ما بلیدہ چہ تربت ءَ لوگ مارچ کتگ، اے گرما اتکگ ادا۔ مئے تاکہ بندیگاں آجو نہ کنت، ما وطن پاد نیاہاں۔